منفسنا بمنفس قدس سلسته حتمه ويكا بمنفس قدس محتم سلسته قبرلو منفسنا حتيات قبر يكلنيو قدما يوحنس معرف سلسته فقد تشعتون كاب أملاخ زتولده حتيات هيقبرنيو يبليمو تخاب أملاخ زتولده خا منفسنا يو سلز منفسنا حتيات كقبر هيكلنيو زبل حسابون هرلو مالتيو حجرايو قدما يوحنس معرف سلسته فقد تشعت قدم مرعنا منفسنا بمنفس قدس تحاتيهم يزول نعم مصحف قدس تقصية لنا مالتي مصحف قدس نقرنا أب إفسون معرف حادة فقد 10:3-4 نسخاتكم ون يزول مالتي بر منفسكم منا يكون نسخاتكم ون حاجة بمنفس قدس زحتم اتسابيو بر نايت سب منفس بينو زحتم زبل تقصية لنا مالتي جنتا يبلا له نسخاتكم ون بوق على حقي نعم حنكم ونجيل مسمعكم حجي قال حقي نعم حنا ونجيل سي بمنفسنا ترى كنا سمعناه بأذاننا بأمرنا بمنفسنا بخلنتنا ناينا ونجيل نسمع مالتي اتسبي ونجيل نسمع بر اتمنفسو تنصيلو ونجيل يسمعني ስለዚህ ንስኻትኩም بوق على حقي نعم حنكم ونجيل مسمعكم بون مسامنكم يزول مالتي ስለዚህ تزامن زلو تمنفس بينو تنصيلو خونا يكلني اتسابي زامن زلو مالتي ስለዚህ مسامنكم بناي تسفى منفس قدس تحاتمكم ስለዚህ ماني بناي تسفى منفس قدس تحاتم زلو توانجيل استنغرو تي قال املاح زو تنغرو تزامن اتسابيو بمنفس قدس تحاتمكم نسو نمدحان طريتو يبل مالتي حجرايو منفس قدس محتم مالت تعشقي مالت هيكونن بقى تعاصي مالت تحاتيو مالت تعشقي تعاصيو مأتو يبلكم عين الترجمة يكونن زبزلو تحاتيم يزبل حسب أب تحت خجلت كله نسو نمدحان تريتو حجة محتم نحنا تريت أملاخ مخانا ملكتيو مالتي معناته أبي فيسون معرف 4:30 نتنا معلت مدحان تحاتهم كملو ده إجزابهن منفس تايتور ويلو أيتوجه ويلو له حجة محتم زبل حسب فلاب كده كفلا زمان كيركم من تداريهم وان النت زقلت مالتي هذا نجار محتم تتجرؤ التنجارت بزيت محتم زجبر له أكل كخفت كم زيكل ويكأ ملكت تتجر له هذا نجار كأ تملكت زجبر له أكل نيت ملكت زجبر له زلوا وانا مخانو مرعي مالتي سلزي بارايو ملكتي جبر له منيريو سلزي قويتت كم زلوا ملكتي مالتي إذا سيما نحنا خاء تريد أملاخ مخانا ويكأ ولد أملاخ مخانا ملكتنا انتايتلنا منفس قدوسي مالتي رومي معرف شو مونتون نقرنا مالتي منفس كريستوس زي بلو نسو ناتو وجنا يكونني بالمالتي سلازم بمنفس قدوس تحاتيمكم يخم زبل حسب نحنا وجنا أملاخ مخانا نحنا طريت أملاخ مخانا ملكتي مالتي ماني ما حتى مزقبرلو تيلنا اتسابي مالتي نسخاتكم يزول زلو مالتي سلازي مصحف قدوس زي بلو حسب حزنا تتبجسنا مصحف قدوس آب زي بلو كونكلوجننا نبتصح مالتي كالاي يوحنس وانجيل قدما يوحنس 3:9 كاب أملاخ تولد زبله زرو أبو ينبري مو حاتيات أيجبرني تبل حسب أبتوانا ترجم ويكاب غريخ كيركم تداريهما هامارشيا أو بوي تبل قالي تتكلم مالتي هامارشيا مالت حاتيات مالتيو أوي مالت كان نوت مالتيو بوي مالت كا براكتيس مالتيو سلازي تخاب أملاخ زتولدسي أو حاتيات هيتصنعني ويكا ناي حاتيات لمدي ويكا براكتيس هيجبرني مالتيو دامبر فتيوم حاتيات هيجبرني مالت هيكونن معناتو دقي حاتيات يتغبرو صحفلكم اللهم حاتيات زغبر انت لوغنا معناتو كا أملاخ تولد زبله ويكا ولد أملاخ زبله حاتيات هيجبرني خبل زخلي يلن مالتي ولا يعقوبون كلاتنا ببزح ነገር نسحتينا يلو مالتي ስለዚህ በቃል ዘይ ሰሐተሎ ንሱን በዘላስ ጎخلጉሞዝ ካአሎ በቆዕ ሰባ ይሉሎ ግን በብዙሕ ነገር ታይ ንገብርና ይሉ ንስሐቲና ይሉሎ ማለት ነው ስለዚህ ሓደ አማኒ ማለት ኮምፕሊትሊ ሲንለስ ላይፍ ይነብር ይዝብል ነጣፍ ቅዱስ ሐሳብ የለ ነገር ግን ናይ ኃጢአት ልማድ ግን ወይ ፕራክቲስ ዛ ፖይንት ብልቃል ፕራክቲስ ትብልቃልያ NIV New International Version ከርኩም ተሪኹሞ no one who is born of God will continue to sin ይሎም ተርጉማም አለው ማለት ነው እንደገና NLT New Living Translation ካ but when people keep on sinning ይብላሉ ወይካ ብዛዕባ ቀጻልነት ናይ ኃጢአት ላይፍ ወይካ ኃጢአት ከም ላይፍ ስታይል ጌርካ ብዛዕባ መሐዝ ይዛረብ ዘሎ ESV English Standard Version one whoever makes a practice of sinning ይሎም ተርጉማም አለው ማለት ነው ስለዚህ ንኃጢአት ከም ላይፍ ስታይል ወይ ከም ፕራክቲስ ዝሕዞ
كأملاخ تولد يكون مخنياتو كأملاخ تولد أب حتيات براكتيس كنبر يكلني واي زرع أو ينبر سلزخونه أو زلوا زرع أي فقدلوني يزب زلوا amplified one the one who practice sin practice እንዳብሉ የምትርጉመው መዘለው ተነግረህ ቃልውን ሃማርሻ ኦፖይ ይዝብሎ ማለት እዩ ስለዚህ በخر ጽሑፍ ስለዝኾነ ነግረህ ናይ መጀመሪያ ሬፈረንስ ነገብር አዊና ማለት ስለዚህ እንታይ ይዝብ ዘሎ መንፈስና ኃጢአት አይገብርኒ ኮነን ዝብ ዘሎ ካብ አምላኽ ዝተወልደስ እትሰብዩ ማለት እዩ ምክንያቱ ራዩ መንፈስና እንድሕር ኃጢአት ዘይገብር ኮይኑ መኸአ እቲ መንፈስ እዩ ትሰብ እንድሕር ዝበሃል ኮይኑ እቲ ሰብ ኃጢአት ክገብር ኮሎ መን ኃጢአት ዝገብር ዘሎ ማለት እዩ እቲ መንፈስ ኃጢአት አይገብርኒ ስለዚህ እቲ ሰብ ክልተ እዩ ማለት እዩ ሓደ እቲ መንፈስ እዩ ተኻላይካ እቲ ነፍስን ስጋንካ በይኑ ካልእ ሰብ ክኸውን እዩ ማለት እዩ ስለዚህ ሓደ አማኒ ኃጢአት ገብር ኮሎ እቲ መንፈሱ አይገብርኒ እቲ ነፍሱን ትስጉኡን ግን without the spirit operate يقبل كم ذا عينة تمرتي لنا ماذا ولا مصحف قدسون ناي رأي يوحنس تنشو عتا بيتا كريستيان بجاك خلتها نتنحموش تخنق فان كله كم حدا أكل كم حدا سب جيرو زن ما تفق علىك نمنفسو نبينو ننفسو نبينو نسبو نبينو يكون نزناو فمالتي تسابي زن كاف مالتي حجنا أبنت أبقى قرنطس معرف حموش تخيلكم من حراري هم وقتي سيتبوء تواسي انتايو منفسو دي سوقو دي نفسو دي زبلكم عينت حساب يلا مالتو اتسابيو كم زقبر زولو تسابكا بسلسة نقر زقوميو بسقا بنفسي بمنفس مالتو سلازي منفسنا يتحاتيمو زبل نمت حف قدوس تقصي يلا اتسابيو سحتم محتم مالتك أنا يوان النت مقلتيو كده يوان سلسة تشعاتخا بزعبا أو حتيات صنعخا من باريو ززارب زولو دا أمبر تمنفس بينو تنتسيو حتيات هايقبرني زبل حساب يبولون سخاتكم نتزال علم برخاتكم شالوم